waxaan nidaamnu tookida warqadan horta waxa laxan ayaa ku yar jiray kulli waa saxnaysan ama leenaya meelaha qaar asaa u sii badnayn oo madbacadawna ficilka lagu adkeeyay nuunta inuu yahay amar ama mudari mid kasta oo labada ka mid ah wuxuu noqon karaa saxiixul aakhir muhtallun bil waawi aw bil yaa aw bil alif afartaas oo amara afartaas oo mudaaraca sideed soo maa sideedaa mid kasta uu yahayba wuxuu noqoni karaa waanu nire marfuuciisa ism damiir mustatir ah ism daahir ah alifu ithnayn waawu jamaacu ya umanata almukhaadabati nuunu niswa marka sideedii uu ficilka noqonayo markii mid walba uu lixdaa rafcisto lix sideed ugu dhufta weeye waxay noqonaysaa sideed iyo afartan sideedii afarta kaanuuntu thaqiilina way noqonaysaa khafiir way noqonaysaa marka waxay tiradii gaaraysaa qismada caqliyada ay keenaysay sagaashan iyo lix sagaashan iyo lixda waxaa nidhi saddex bay u qaybsamaysaa mutacadir iyo mumtanic iyo saxiix mutacadir waa wixii aanaan siba ku suurabaynin mumtanicna waa wixii suurabaya laakiin baabkan baabu towkiidka aan la ogoleen iyo saxiix mutacadirka waxaa weeye waa sideedoo waa thamaaniyata kowni alficli uu ahaado amran raafican lismin daahirin inuu noqdo amar rafcisanayo ismi daahir ah sawaaun kaana saxiixan oo muctalan bilwaawi oo bilyaai oo bilalif afartiisaas maca kowlu nuuni thaqiiratan aw khafiifatan sideedda waa mutacadir mumtanicana lix iyo toban weeyo waa sitata cashara kowni alficli raafican lialif ithnayni aw nuuni niswatin sawaaun kaana amran aw mudaarican afar weeye moogta amar ahaya iyo mudaarac ahaya saxiixan aw muctalan bilwaawi aw bilyaai aw bilalifi sideed waaye maca kowni nuuni khafiifatan yaa mumtanica yaa mutanica yacnii ficilkii oo alif ithnayn rafcisto ama nuunu niswa rafcisto labadaa mid un rafcisto amar ahaya iyo mudaaric ahaya afar waaye mugt afartaas oo mid walba uu ficilkii yahay saxiixul aakhir muctalun bilwaawi aw bilyaai aw bilalif uu yahay amarkii intaa noqday iyo mudaaricii intaa noqday oo mid walba uu rafcisanayo alif ithnayn ama uu rafcisanayo nuun iswo waa laba sideedaad lix iyo toban waaye bimacnaa waa maxay amar iyo mudaaric waa labo labadaas oo alif ithnayn rafcisteen labada oo rafcisteen nuunu niswa waa afar afartaas ood ku dhufanaysa afartii ficilka aakhirkiisa uu noqonayay afar afar lugurta waaye waa lix iyo toban marka lix iyo tobankaas maca kowni nuuni khafiifatan mumtanic waay way rebtoon tahay waadix moo wixii soo haray saxiix weeye marka saxiixa waa todoba waa lix iyo toddobaatan weeye lix iyo toddobaatankaas yaa yaan u jeeda haa laba iyo toddobaatan bictibaari xarakati aakhiri alficli iyo wacadami xarakatihi saddex qaybood baan u qaybinay ficilka mu-akadkee la adkaynayo aakhirkiisa xarakayn iyo xarakayn la-aan markaanu fiirino saddex qaybood weeye maa yuftaxu aakhiruhu wax aakhirkiisa la fadxinayo haye wamaa yuxaraku aakhiruhu bimaa yujaanisu almarfuuc iyo wamaa yusakan aakhiruhu maa yuftaxu aakhiruhu waa afar iyo labaatan afar iyo labaatan ayaa aakhirkii ficilkii mu-akadka ahaa la fadxinaya afar waatanka waxaa weeye arbacata cashara kowni alficli raafican lidamiirin mustatirin
سواء كان أمرا أو مضارعا كودونها هذه صحيحا أو معتلا بالواو أو بالياء أو بالألف إذا لا أفرت واسدين مع كونه خفة أو ثقيلة لحيته أو مضارعا رافعا لاسم ظاهر صحيحا أو معتلا بالواو أو بالياء أو بالألف أي مع كونه خفة أو ثقيلة سديد سديد داس صحيح كسب ظاهر مركوف عشان كسب حذاء أو دي مضارعنا إيه لحية طبعا كسب حذاء مركوف رفع عشان لبيه مسترة أو مضارع أمر بقى أفر إيه لو عطن كاسة آخر المؤكد ولا رفع ولا فتح نية وحيسوق ليان وآخر المؤكد يفتح كبرزة ومرك وساكوي راهدو يا لو سوري بدون أفرت كم ما يجان سو مرفوع رفع نية الحركين يو إيه كم إلى سكونين يا أيق وادان مركي أنتي خلاش يا خوسو هني أيه قلت الله هذا حوي ما يحرك آخره بما يجانس المرفوع آخر كيسو على حركين أيه وح مجانس وآه مرفوع أيه هذه مرفوعة وح مجانس ربان أيه يا وإنه يا مرفوع وهو جماع أما ياء مخاطب أما ألف إثنين كواسا إلى إلى يعرفوا لين هو حركة مناسبة دون ياي لو كوا كله حوي هذه نون نسوة الدور في عسنا يو حركة مجانس بدون نسوة ظاهر كده وعلى مثله ظاهر نسوة ترى قوى سوريا هيبة مركة وأربعون أربعون كون الفعل وهذا وهي رافعا لواو جماعة أو ياء مالت المخاطبة سواء كان الفعل أمرا أو مضارعا لوضع صو مدر ولوضع أورف استي أفر سواء كان الفعل صحيحا او معتلا بالواو او بالياء او بالالف مثل سديده قال او صبحيسا محيا لمد والباء لم رفع استي ومد والباء ينقون ايسو اخر كيس ونقون ايو افر تواسدين لحية تواما يمرك بركي سودة لبين سديدات مع كونون خفة او ثقيلة لبين صدوي هيا أو كان الفعل هذا مضارعا فعل مضارعة رافعا لاسم ظاهر ورفع سنيه سواء كان صحيحا أو معتلا بالواو أو بالياء مع كون النون خفة أو ثقيلة سديدة أوجي مركة لا يصدقك لا يسكن غنيا أفرتا حنك هذي نورت مجالس المرفوع سما هاي أنا هذي كخل دمر كاي وحوي فعل في أو هذا والمنبر محوها وشكله قبل المنبر ليني بما جالس من تحيا مرة هنا إلا أنا ملك الأخر دمي وأفرتا أربعون كون الفعل رافعا لواو جماعة أو ياء المؤنثة المخاطبة ورفع سريه سواء كان أمرا أو مضارعا صحيحا أو معتلا بالواو أو بالياء أو بالألف وعلوية صدتاس أو رافعا لألف إثنين ورفع سريه سواء كان صحيحا أو معتلا بالواو أو بالياء أو بالألف سواء ولا تكونون إلا ثقيلة سديد أوجي مركة أفرتا كاس هيكون سجل إياه وشكله قبل مضمر ليني بما جانس من تحرك قد علم اللهم صل على سيدنا هيا وعصوها ري ما كان أفرتنا النيل وحال حركين مرفوع ومجانسة أفر إلا واتنا عن الآخر والله فتحنا إياه هدور في عسو ألف هدور في عسو النسوة وحاشا نخوجي في السمارت آخر كزيئة ليالي والله سكون النية
وحوية فعلك أرفع استي نون نسوة أمر هيا يمضارع هيا والله بو لو الله صمد ولا أفرتي أي نقنيسو أمر كي آخر كي أفرتي وياي صحيح معتبر معتبر بلاد يمضارع أنت وياي سيدي داس مع كون نوني ثقيلة فقط أخذ والله فد والله سكون نيا مركا مركا ينفير إنه بحسب حركة آخر الفعل المؤكد وعدمها حينون نغطي سلحة قيبوت سكة لها دانو يقولون شن قيبوت بنقنية أوام حيقسان ويقينو باعتبار اعتلال آخر إعلال آخر الفعل المؤكد وعدم إعلاله شن قيبوت وي ما يحذف متصله وما يحذف آخره متصله وما يغلب آخره وما يحذف آخره وما لا يدخله شيء ما يحذف متصله وضميرك أقو إيه وما يحذف متصله وضميرك وآخره حيكون سجليا والمنظر أحذفنه إلى الألف وحين كليهين ما يحذف متصله وضميرك للقوينيه وسديد سديد ضميرك للقوينيه سديد محيين ضميرك لقوينا ينا واو يياو وحاوي فعل كي صحيح الآخر كاها أورف عستي واو جماع يياو ورث المخاطبة ثمانية كون الفعل صحيحا أما ثمانية كون الفعل الصحيح الآخر صحيح الآخر كاها رافعا لواو جماعة أو ياء ورث المخاطبة سواء كان أمر أو مضارعا أفر مع كونون خفة أو ثقيلة سيديدس وفعل كي صحيح الآخر كهو جماعة رفع سمي يا مخاطب رفع سمي وياني سيديدس فعل كي وصحيح آخر كي سي وباقي أهانا يلاكي وحلقوني الضمير كي ووضها أما سيادها ضمير كاسو للقوني آخر كي كور ريي وإنو فعل كي نقضه معتلا بالواو أو بالياء رافعا بهما فعل كي وحكوبك واو أما ياء بكوبك مكاثر الله وذي رفع سمي سواء كان أمرا أو مضارعا أمر يمضارع كودونها هذا سمع أيه مع كونه خفة أو ثقيلة أو جماعتنا ولا قويني لماذا يقع هاي كوبك ولا قويني وقال لي حيطان 16 كون الفعل معتلا بالواو أو بالياء سواء كان أمرا أو مضارعا رافعا لهما لو قال رفعي مع كونه خفتا أو ثقيلة لحية وانكاسة ضمير كين ولا لقويني ووضع يدها آخر كين ولا لقويني وما يغلب آخره إلا فعل هو صحيح وان شيء ولا وضع رفع استي يسوى معتل بالواو وبالياء ولا وضع رفع استي انت كلاه دور رفع استو أفرتي كلاه وما لا يدخله شيء بهر تكون قنيا هي يساور خالف كبكو يكسو بحيا وما يغلب آخره يوم يحذف آخره ذكو هذا ما يغلب آخره واتبن وعشرة كون الفعل المعتل بالألف رافعا لضمير مستطير ورفع سي سواء كان أمرا أو مضارع واللبا مع كونه خفة أو ثقيلة أفرت صفرني أو كون الفعل المعتل بالألف رافعا لألف اثنين أو نون نسوة لو ضع أرفع استي أمرا أو مضارعا ولا تكونون إلا ثقيلة وأفر كلي أو كون الفعل المعتل بالألف مضارعا رافعا لاسم ظاهر وهذا أي مع كونه خفة أو ثقيلة توانكاس ما يغلب آخره وما لا يدخل ما يحذف آخره وأسلكاء ألف تكبكه وثمانية كون الفعل المعتل بالألف فعلك ألف كبكي رافعا لواو جماعة أو ياء مخاطبة لو أعرف عشتي سيلا يليا آخر كألف تلقويني واو دي يادين وجوه جان وكانوا كليها واحد حركين إيسا حركية ومنا واو دي الله على حركين يادا وحال حركين يا وحليف من رافع هاتين وفي واو ويا شكل مجانس وفي وما لا يدخله شيء كي صحيحها كي أول كبكي
كي هذا كوبوكي وأنا صامرنا سيحنا ينضمير كني لجوين أيوه لولا كي كوبوكينا أو لولا رفع سينا لسلوى لجوين أيوه صدق خلاص وأنا رفع سنين يعني صحيحي لو جماع أو كوبوكي كي أكوبوكي وأنا رفع سنين لولا أنا رفع سنين محور رفع سين أفرتي كله ما لا يدخله شيء وي وفعل في سحول آخر كها أو المعتل بالواء أو بالياء أو رفع سين لضمير المستترين أمرا أو مضارعا لحواي مع كونه خفة أو ثقيلة ولا بيتون فعل في سحول آخر كها أو المعتل بالواء أو بالياء صدح راس أو رفع سين ألف اثنين وصدح أي أو رفع سين نون نسوانة وصدح كله وأمره أم مضارعة ولا بيتون ولا تكون النون إلا ثقيلة كدر لا بيتون كي هوري لا بيتون يقوي لا تنيه اللح هي مضارع كبكو مضارع صحيح والآخرة أم هو كبكو ميا كبكو أو رفع استي ظاهر مع كونه خفيفة أو ثقيلة لح صدق كامرك أي وحوي ما لا يدخله شيء إنه مركز أفهمني بل هذا أنا أصلاً نقول كتاب كبرك عشر كائن هورين تو كويكا وحيو كو يري موقتهي وآخر المؤكد يفتح كبرو الزامر هو كو يري هدو وحي مؤكد كها أو إذل يا تضباطا إيو اللبذي مسألة يا سوقلي كل إلا فحين بين قنيسة لكن وحيو كسو أسلمان دانا واشكوه قبل مضمار لينين بما جانس من تحرك فيري مركا ماشي قدامك قبس مركا وأشار المصنف مصنف كي وحكو إشارة بقوله وآخر المؤكد افتح أكير وآخر وافتح فتح آخر المؤكد فتح أكير إلى أن الفعل المؤكد بالنون فعل كي نوت الوقت كي يبنى على الفتح فتحاء اللي هو بنين أيوه هاي وي استنهي مركا آوي واشكله قبل مضمر لين بما واكن إن لم تليه هدين لله حرير سنين وهي ألف الضمير هدين لله حرير سنين أو ياءه ياء الضمير أين لله حرير سنين أو واوه أين لله حرير سنين آيات فتحين إيسا كل إلا فتحين يكون مثالي مركبالك كل لله حرير سنين وشكوه صعطاي وذلك نحو قولك وآتر هذا إضربا كريم حور رفع إستي الضمير مسترة إضربا أنت واي صماه إضربا قراء زيد زيد قراء وقتلن عمرا دل أما إضربن زيدا وقتلن عمرا لا ودي وخلي كرتان نون توكيد خفيفة أما ثقيلة مركا كان محور رفع سنة هيا أهي مركا هدي أو رفع سنة مركا أو لفتحين أيو ومركو رفع استو وحي أنا نهين اللين وهو جماعة يا أمارة المخاطبة يا ألف اثنين صدح ذا مركو صرف عسان الدنبا وآخر المؤكد يفتح كبر زي كوسو قليان أيه وغوصن رفع عسانين نونو نسوى لها نونو نسوى أيه ذو مركو رفع عسان ليري وعلى سكونين كوان هدو رفع عسانة بما يجانس المرفوع بالا حركين يا آخر كي انتا مركو منا أوصن هين إلا وحي رفع عسان كي وحاوي وليحي موكت ليحي دي صدح لين كسار وكوة إيمان دونا نونو نسوانا كسار ايضا ما لكو مشيه قناه افر تاسار محاسو هاري ضمير مستطرة يا اسم ذاهو كرفع استو وما يوحكو مصو هاري واخر المؤكد يفتح كبرزاء سامو فهم سنو سولو فهم سنو اهي مركا لحدي اللي رفع سان الها لون بحركا كو باقي النقطي صدح ومركو اللين رفع استيا واكو مرك واشكل حركه هو اخر كي اخر المؤكد كي هاي قبل مضمر كل إضمار يهرتي وضميره ممر كولين قبل مضمر لين وصير كرتاي لين يخنو قبل مضمر مضمر هرتي مضمر كولين لينا هرتي آخر كي مؤكد كواحد حركين نسا بما حركة حركة جانس أم جانس بي يا اللينا جانس اللينا أما جانس أم جانس بي المضمر اللينا مضمر كاللينك وح أم جانس بي حركة كاسو من تحرك حركة ميدة كاسو قد علم الأقادي وانت اللي قو أقادي وحال قو أقادي
linka kolba waxa uu yahay waxa uu jaaniska la garanaya linka duwa uu yahayna waxa loo gaade waxa uu jaaniska inuu dhamaa ay tahay linku haduu yahay yaana waxa uu jaaniska inuu kasray yahay linku haduu yahay alifna waxa uu jaaniska inuu fadhay waa la garanaya hore loo soo gaade washkul xarake hu oo aakhir almuakkad kiya qabla mudmarin kulla idmaray hurti mudmarka la idmaray oo laynin layna bima xarake xarake jaanasa مجانسوبي أيوه مجانسوبي يا لين كمضمر كا اللين المضمر أو المضمر اللينا ومجانسة كاسو من تحرك تحرك قد علم الأوجاد أنت وحان كذا صوب حني قسم ديس هو ريسد أحد القنيسي آخر الماكل واحد لفتحين أيوه أي واحد لحركين أيوه مجانس المرفوع وحكام مغانس كوشيجين أي واحد لسكونين أيوه مرفوع رفعته نون النسوة محيط كوب بالله يا مركا شنتي حالة مركي باعتبار إعلال آخر المؤكدية وعدم إعلالي شنتي كسبحي سي بالله هي مركي وحذف حذف المضمر مضمر كحذف احذفنه حذف إلا الألف ألف موي وإن يكون هدوء هذا في آخر الفعل فعل كآخر كيس ألف ألف ديتهي فاجعل يال هو ألف كاسة ما فجعل يال هو آخر كيا وإن يكون هدوء هذا في آخر الفعل ألف ألف ديتاي فجعل يال هو ألف كيا فعل كبكي هاي منه حال أكا هذه ألف كاسة مما كان في آخره ألف ألف تاس حال هيك أها تنوحي آخر كيس ألف أو أها رافعا حال أو يهي وحاس وحا فعل كآخر كيس ألف كتاي كرفع صليو غير الياء إيا والواو ياء إيا واو غير كود ورفع صنع فعل كألف كمبكي أو رفع استي ياء إيا واو وحانا نهين رفع استي وإنتي كالأفر تي كالوياني وعد كييري سياء إيا كي ألف كي ياء قلبي ما يغلب آخر وذو أي تاسنه وذلك سعيا كسعيا سعي وي او سعي سعيا سعي سعي واحد بالامر هياي وحذف هو حذف وحذف حذف هو الف كي حذف من رافع هاتين لبدا انت واو يا كي رفع سي حقيسا الف كي كحذف واخر كي لقوين كان اوغو هيا وشكل شكلي شكل مجانس مجانس أؤه أي قفية للراعي في واو إيا وياء مركي ألف وكبكي أو لبضن أورف عستي وحذف آخر كي حذف باني رسوماها إيجي مركي أورف عستي سيد يليسا حركة إيجي مجانس واو ذين واضمين يأذين واتكسرين وذلك نحو قولك وياتر هذا إخشين يا هندو ألف تيوان دين يخشى يأذين واتكسرين بالكسر حالة كل دهانتي ويقوم قوم إخشون إخشون ده إخشون أولا ضميه ألف تين واقو إني يخشى واو ذين واضمين ويقوم إخشون ويقوم قوم إخشون عبصدا واضمون قد بتكان ضمبي وقس قياس قاضي وح ألا وحي ساسو كلين نقضو أو قياس قادو كوان أو وحي يا كبكي أو حالف كبكي أو يا رفع استي أما واو رفع استي سيدا أو يا ألف تين قوه يا ذين كسري واو ذين الضمي مسويا حال آتاي كي سلأ كيسين أيو فيري مركا باشا مركا وحنكب بالله بينا مركا أقسام التذيب وأن سوء قاني هل كي هوري وحكوص وشرحي هدي آخر المؤكد إلا فتحين أيو وقور ما مركو سن رفع سنين بان نكون سو سودان او سن رفع سنين نون نسو لكن ماشي وحو كلو يحي قبل مضمر فعل كي هادو رفع سنه يا ضمير لين هادو رفع سنه يو هرتيس اخر المؤكد فعل كاسه لات كي اخر كيس وحرف اللين كان ضمير كان لين كوريو لين كان وحو مجانس حركه بو كبير ماشي وحو كو سو غليا ماركا افرتن كي مساله او الحركين يا اخر المؤكد بباب جانس المرفوع وامحي وحويه
فعلك أعرف عستي وهو جماعة إياه المعنث المخاطبة أنت صبرت ويان لا أعرف عستي سواء كان أمرا أو مضارعا كودونها أهذا صحيحا أو معتلا بالواوي أو بالياء أو بالألف كودونها كبكي هي مع كون النون خفة أو ثقيلة ألقى وحاك هوسو قلي أمرك أهربا صدن يلا وكوسو قلبا معي يلي فعل كي أو أمره أو مضارع صلى الله معه أو مذل بقوية هي صحيح الآخر معتل بالواوي أو بالياء أو بالألف قوية هي أفرطة مذل بقوية هي هي أورف عستين فعل كي أورف عستي ضمير وهو جماعة رفع عستي أما رفع عستي يا أمرة المخاطبة ألف رتيد بيسية رفع عستي أو أمرة أم مضارع وأفر أفر تاسو مثل بأفر تا أورف عستوي هو جد أفر تاس لي أفر تاسو مثل الوضع أورف عستي يا أفر أفر كله فوق يا لحية طبعا وينوت خفتها أما ثقيلتها لا بي صدر هي فعل كي أورف عستي ألف اثنين أمر هيا هي مضارع هيا والله با. لو ضع سو أفرتي أتقل نيسو مدل أفرتي أتقل نيسو وسديد سديد دا أو نونتو أيكون نقون نيسو ثقيل أون أفرتن كام مسألة كوسو قلي ما شمر كفير وشكل حركه أو آخر المؤكد كيا قبل مضمر ضمير هرتي ضمير كو لين لين هذي بما حركة حركة جانس أم جانس وبي مضمر كاللين كا ذلك المضمر اللين وأم جانس وبي آخر المؤكد كي آخر كي حركة وشكله ذا الضمير كا وشكله ونقنية وآخر المؤكد آخر كي بونقنية وشكله آخر المؤكد قبل مضمر اللين بما حركة حركة جانس أم جانس وبي محو أم جانس وبي مضمر كاللينكا ذلك المضمر اللين أم جانسوي ومن تحرك قد علم اللوغادي هل كان وحكوسو قليبا أن أفرتنكا مسألة حكا صوتك مرك فتحادي لما يكسو يزأفر الوقتنكا هيد ممن أوسن كوشيقين وحي لسكوين يوأه مركو رفع سوى من النسوة مسألة يقول ما تأيضا واحدف حذف المضمر مضمر حذف احذف أنه حذف انت كريو إلا الألف ضميرك لقويني كرو وألف اثنين وجماعة يا المخاطبة ألف وبكر يا بيب محصوها ري لا محصوها ري وجماعة يو يا أمات المخاطبتي إيجا لقوين يا مركة مركة إيجا والمضمر حذف أنه ذا إيجا لقوين يو مركة لقوين وهذه واحد راح يستوي وياه يسعيه الآخر مرة واحد لقوين يا إيجا إيو ويكون ريو آخر كي أها وحوي ما يحذف متصير وآخره وي وهذه وحرف عسته وودي يأذى ويا يكوكم كل ملاص ولحيته مسألة بمعنى وحوي ضمير كل جوين يكون شيء جيو وهو جماعة يو يا رأس المخاطبة وادي مركا فعل كي أو صحيحة أو الله ماذا عرف عسته أمر نهاية أو مضارع نهاية الله ملاص وبدول بالله ماذا أعرف عسته وأفر سواء كانت النون خفة أو ثقيلة سديد داسه ضمير كل بالجوين يا واضح هي فعلك الله ماذا كبكه أمر هاي مضارع هاي وأفر أفر تصرف عستين أفرت أوام حي ألف وجماعة يرمت مخاضوتي المضارع الله صرف عست أمر الله صرف عست سديد ويسوما مع كون خفة أو ثقيلة لحية طبعا كاسنا وحال جوين يا ضميرك مع ما قبله أو آخر كيا ما يحف متصل وآخر ذوي ماشى مركو حكوس أو شيء سديد ضميرك الجوين يسديدي لحية طبنكي لقويني ضميركي آخر لسوي لقويني إلا الألف بكوير بركة ألف هدو ضميركي ألف يهي لما قويه ويباقي أهانيسا فعل كرفع سادو ألف بكينا ألف تكهر رئيسا لقويني يا ألف تنا ويباقي ها ألف تنا ويباقي النقون وألف يهي لما قويني هدي وحا ألف ترفع سانا يو وصحيح يا هاي
أم اعتلم بالواو أو رفع الواو يا سوء غاني سما وإن يكون هدوء هذا في آخر الفعل وإن يكون هدوء هي ألف ألف كائنا كي في آخر الفعل هدوء هي فاجعل يال هو ألف كا فعل كآخر كيسة رافعا حال يهي فعل كآخر كيسة ألف أي نقطي كن رفع سنة غير الياء والواو وأفرتي كلا ألفتي كمتاي يا أن يأبادك يا ليس فعل كهدو ألف كبكو لو بادوك لقادي وحو رفع سنة واو يأمي أمي سواحانا نحي واو يأهدو يهي ألفتا لقويني يقنى والباقي يليا ويسوا سعوتا هدوسن لبضا هدوسن لبضا اهين او انت كلي او يهي سيل يلي الفتي با يالو قلبنيا الفتي ما يغلب اخره دي واي تي بو كوشيغيا وا امسا ماركا وخا اخر كيس وا صوت وا تون مساله واي الف بو كبوكا و هو رفعستي ضمير مستتر سواء كان امرا او مضارعا لبضاس مع كونه خفيفه او ثقيله افروي الف بو كبوكا وحرف حسد ألف إثنين أو حرف حسد نون نسوة واللوى أمرا أو مضارعا أفر ولا تكون نون إلا ثقيلة أفرت أفرت أوجي سيدين ألف بكبك حرف اسم ظاهرة وهو هذا مضارع أوجو مع كون خفة أو ثقيلة طبعا كاس يا ماشي سوقيني وإن يكون في آخر الفعل ألف فاجعله منه رافعا غير الياء إيا والواو ياء كيال وطبعا كي مسألة وما يغلب آخره أهدوي وذلك سعينا سعيا ويا او حرف عستي ضمير مستتر الف وكبك يسعى يا امر كينا واو لميده ضمير مستتر نقول رفع عستي سوما هو الف تي ياء وقلبي نوتي ناجوكت ايه كي الف كبك هدو الله ما نعرف عستي كبر امرك الا وحاني وان يكون في اخر الفعل الف فاجعله منه رافعا غير الياء والواو ولا قلبين بانيري هذول ما رفع سنينا واكن واحذف حذف هو او اخر كي فعلك حذف الفتها اخر كي فعلك الفتها واحذف حذف هو او الف كي اخر كي حذف من رافع هاتين لبدن كي رفع سي حقيسا اخر كي حذف ايغي او رفع سنينا ويباقي نقون يانو حركه مجانس حركه واكن وشكل شكلي شكل ومجانس ومجانسوبي يوم مجانسوبي وودي هذا أورف عزتي دالت وانو قويني أيا قفية للراعي في واو إيا وياء نحو خشي يا هند بالكسر ويا قومخ شون ودمون قد كاسنا وقس قياس قادم مسويا حالاتي محاكو هاري مركي ميشان أفر باكوشي مسائشي محايالي والمؤمن احذفنه الا الالف لا باق شيء ضمير كلي لغوينيو وامركو صحيح ياي واو يا رفعستي ضمير كي وخي كوري لغوينيو وامركو واو يا كوبكو لبا او رفعستن وياني او لخيتو مساله وان يكون في اخر الفعل الف اجعل منه رافعا غير الياء والواو يا ان توانا كو غشاي وا ثلاث مساله واحذف من رافع هاتين وفي وحماشا كو غلي سديدي مساله يا او لغوينيي ألف كالقويني ما يحذف آخره هو دي واي وفعل كي ألف كبكه أو رفع استوى أو يرفع استوى ألف تالقويني أيها والله باقية لي أفرت مسألة كل شيء ما حقوص عري ما لا يدخله شيء وأصدق كي مسألوه وحديب أبو نقنا يسا والمم راح يفنه إلى الألف هل كايا قيلي صحيح الآخر صحيح الآخر رفع استوى أو يي سديد مسألة هذا ضمير كي القويني معتلهم بالواو أو بالياء أو رفع استين إسلا لبضاس آخر يوم حلو يقولي ضمير ريحته مثلا يهد كوا أنت وحي كصهري وصحيح معتل بالواو أو بالياء أو أنا رفع سنين واو يا أنا رفع سنين ما يرفع سنين ضمير مستتر يا ألف اثنين يا مرسل المخاطب ألف نون نسوا وجدة يا اسم ظاهرة صد مثلا كصبح يسوي ما هي له يسوى صحيحة يسوى معتل بالواو يسوى معتل بالياء يا او امر او مضارع او لح سمه لح ذا او رفع ستي ضمير مستتر يا خفيفا او ثقيله لم يتوم اي لح ذا او رفع ستي الف اثنين اما نون نسوه
يا هذه إيه يعني سحب الآخر كي يعتلو بالواوي أو بالياء يجي أو مضارعة أما أمرة واليح ألف ثواني كرفع واليح لو نسوك رفع واليح كله لم يتون واي لو تثقيلهم بيكون نقول لو يتون كروجي هي مضارع صحيح الآخرة أما معتلهم بلاو من بلياء يصدح راس والله رفع سي خفيف يا ثقيله واليح صدق أبو سلمة كوسو جلسة ماشى مركا أنت عصمت ساسة أفهمني مركا شرحها فيني مركا شرحها كغير على وحواي الفعل المؤكد أفي صلصعه الفعل المؤكد بالنون إن اتصل فعل كهدو لحر رسده به بالفعل ألف إثنين هدي لحر رسده أو وحكو بالله بهايا واشكله قبل مضمر لين بما جانس من تحرك قد علم شرح هذه وايتنا عام بالله بينه الفعل أي سوق ليسي أفرت المسألة الفعل المؤكد بالنون إن اتصل به ألف إثنين أو واو جمع أو ياء مخاطبة حرك والحركين يا ما قبل الألف ألف توحكه الرأي بالفتح وما قبل الواونة بالضم وما قبل الياءنة بالكسر أنت أبو حاكوس وقال أفرت المسألة هي وحنكذا نقول نواد قرنسة هاي عقوب الله بمركة والممر أحذف أنه إلا الألف وحاقل يا ما شاس أفرت المسألة سيدين لمير كليل لقوين أيوه ومركو صحيح يا أيوه وهو يأور رفع استي يلحية من لقوين أيوه لمير كي آخر نسل قوين أيوه ومركو وهو يأكبكو يأور رفع استي وهي تيبوكو بالله يا فير مركة أساق لكو مكال قاضي ويحدفوا أن لحد فيا الضمير ضمير كي إن كان هدوء هذا واو واو أو يا أي هذا لمير كليل لقوين فعل كادو صحيح الآخر يا هاي ضمير كي مع الآخر كالسل قوين أيوه فعل كادو لمضم كبكو ولحيته المسألة هاي واو دينا واو ألف دينا ألف لما يقوي بأيضا ويباقي عانسة وفعلك ألف ترفع استي هدو ألف كبكو ولا قلب هاي هدو يا كبكونا يا حاول قليه أما صحيح يا حاول قليه حاول حقليه ملا ما تقولوا شيء دوي ويبقى ولا باقي لي ضميرك إن كان ألفا هدوية ولا باقي لي فعلك ضميرك رفع سنة هدو ألف ولا باقي لي هل باقي لي يا مروس حاول قليه لينيو مروح يكون رجال لقلبنا يوي وفعلك ألف ترفع استي هدو ألف كبكو ألف كاسال لقلبنا هدو سنبوكينا هدو حيو مقيلة يبا على كل حال ضمير لما قويه وحال وحوجد ألف ضمير لما قويه وحال لقويني ووي أواي أما كل قد لقويني أما آخر كلا لقويني ويبقى وعلى باقي إلي ضميرك إن كان ألفا فتقول وحدك قول إساء وذا مثاليو يا زيدون زيدون هل تضرباني يا زيدان ميا هي يا وحباك يرسل ترماشان عني فتقول وحد تقول يا زيدان هل تضرباني وعرف عستي ألف إثنين سو ما أرتد آخر الفعل محل حركين يا وحو مناسب وشكوه قبل المضور انتي وحركين بكان ذا ياي ويا زيدون هل تضربن هذا وحوجد حركة أونه قبل آخر كي محل حركي ضم الحركي لكن آخر كي وقال لقوي محايا لو هو جماعة فعل كرف سيء صحيح هاي وياني اللي هو المنظر أحلي فنه محقوصة مرني إن ضمير كي لقوي إنه يهدو فعل كسيح والآخر يهي آخر كي لقوي إنه يهدو معتولم بيهو بلياء يهي مالك هذا حركة يوم بواسك ودى اللي يهي آخر كي نقوي إنه يهي محايا لفعل كفعلكو واسيح والآخر ضمير كي وهو جماعة وياني مركا ضميرك على قوي وجيدة فيري مركا ويا زيدون هل تضربون أم هل تضربون يا هل تضربون نكاتر عديد بقى لو دي نون لوياني آخر كي محل حركي ضم اللي حركي محيي مرفوع مجانس وتهابا قوانا ذي مرفوع قوانا ووضع
بحق مجانسة ضمة ضمة آخرك إلى صهرية. ويا هند هل تضربين أم هل تضربين فعلك وأنت وحور رفع سي يا وقت المخاضبة مركة وضميره بما يجانس وآخرك إلى حركي وكسرعي آخرك إلى واللقوي. والأصل وكساكو إعلالنيا أصل كوحوها هل تضربانن أيوها وهل تضربونن أيوها وهل تضربينن أيه مركا هل تضربانن سدحنو بأسكو حيستي هل تضربونن ولا متك تضربينن ولا متك فحذفت النون باللحث والتوالي توالي الأمثال سدحنو بأسكو حيستي هل تضربانن وصدو إشارتها سدحنو واي هل تضربونن مركا النون تلقوا مركا أو نون تنون رفع عليه اللقوا إيو يا اسكو حكسنا يا نون ريبان يو ريبان حرف علي يو ريبان يا ضميرك يو ريبان مركز هذا ضميرك اللي قوي هندوس عليه فين تضربان وعليه والدين يا لكن هل تضربون أي نقطة يا جوه وودي جوه يدي هل تضربون أي فحذفت النون لتوالي الأمثال ثم حذفت الواو والياء والالتقاء ساكنين فصار وحوا هذا هل تضربون وهل تضربين ولم تحذف الالف ولخفتها فصار هل تضربان تو ساكنين كم يهدن لك مرة وبقيه الضمه وباقي نقطه داله على الواو اخر كي ضمه على صارية والكسره وباقي نقطه داله عليها حالتها هذا كله اذا كان الفعل صحيحا ويمركو صحيحيا هي هي فان كان معتلا هدو يهي فاما ان يكون اخره انه يهي الفا او واوا او ياء فإن كان هدو ياي واو أو ياء هيا واكي آخر كي لسوي دقويني ما يحدف المتصل وآخره ذي ويكاسي لسوي دقويني وياني فإن كان هدو ياي آخره واو أو ياء هدو ياي حذفت يا حذفت حذفت مسو حذفت محذف حذفت مدين داي يا يا حذفت مير حذفت أطلني كريمية حذفت محولي واي في المركة هذا كله إذا كان الفعل صحيحا واي مركة لقويني ضميرك كلي لقويني ومركو صحيح ياي فإن كان معتلا هدو ياي معتل إما أن يكون إنو ياي آخره ألفا وأسوى وآخر والله باقي يريد لما قويني هاي والله قلبنا ياي أو واوان أو يان فإن كان آخره واوان هدو ياي أو يان هدو ياي حذفت ولا قويني حرف علي ووضع ما يأذى ولا قويني محل قويني لأجل واو ضمير واو ضمير كدرس لو بركة آخر كي وحاسل ودقو أيا ضمير كي يأذي آخر كي ودقو أيا لأجل واو ضمير أو يائه وضم وعن الله ضمين أيا ما بقي وحيسو حري إلا آخر كي حرف علها نوان قويني ضمير كي نوان قويني وضم ما بقي قبل واو الضمير وكسر ما بقي قبل ياء الضمير فتقول واحد قول سيا زيدون زيدون يا هورتي انت ان لتوكيني بوكو هرمريه هل تغزون وهل ترمون له سوماها سوما ويا هند هل تغزي هل تغزين وهل ترمين سوما فاذا الحقته نون التوكيد هذا هل يشيسو فعلت به وحدك فليس ما فعلت بالصحيح او نغنيا تغزوون سمهن تغزوونن او نغني تغزوونن اي نغنيا لبدي نون يا اسقبنيا مد بالغوين هل تغزوون اي نغن ماشي لغوي ايه انت قلت له توكيدين يا هرت عيالك ما يا هرت تغزوون هذا صريبة تغزوون أسد وحقوق أسماء تغزونة هل تغزونة دون حقوق أصل كيس عن مين معي هذا هل تغزونة وجماعة دين بوشجتي في آخر فعل كوا جوان طايفير هل تغزوون وتغزوون تغزوون داس على ذي أسس قلة الضمة على الواو هرت الله يا تغزوون واو ظهر يا وحلا عصلا يستي لما ذا صار ولا يبقوا يي التقوا ساكنين بالله ذي واو أسقبتن مركز اللقو يتي آخر الفعل مركز آخر الفعل وآخر يسيق وذي مرت مركز هل تغزون لين هاي وهو بقى مغاني أهو تغزون لي هذا
أيوة تالقوا يي وهل تغزون أو أيتها نون تيكين هل تغزون ننبي نقنسا لابد إن أمي دهري جو التقى ساكنين بعد عي مركز سواو دي هذا صار اللي جو هذا نمرك هل تغزون هل تغزون نمرك يا جوان لو واو أو جماعة دي تي آخر الفعل هيت ساسوي معنا لا يلقوا أي فتقول واحد قول هل تغزون وهل ترمون هل تغزون هل ترمون أجو سان أسرك موسى نهينا تغزون يا هاي يعني ترمو تر اللي تفعلون ويوم تغزون إيوه واللي مبدا تر رمادا يبقى يكون بكتية وهاي أهان لهت ترميون ويهت ترميون نبيه مركز على لقى قاضي ضمضة يترميون لقى قاضي ويهرب ميسا اللي أما كسر كورة يسا ورهب ميسا كده كده ما اللي قوين إياه مركز رأدي لضمي لمناسبة لو ترمونا إنه قنيسا أيوه ترمونا يتوكيد كإيماني انت وساكنين دعي لقويني ترمونا مركز ووضيك لقويني ترمونا فيه لمركز مركز وحيوكو في إذا ألحقته في إذا ألحقته نون التوكيد مركز هل يشيسو فعلت به ما فعلت بالصحيح فتحذف واد حذفيسا نون الرفع باد قوينيسا وهو الضمير واد قوينيسا أو ياء أو ياءه باد قوين فتقول يا زيدون زيدون هل تغزلنا وهل ترمونا ويا هندو هنداي هل تغزلنا وهل ترمنا هذا إذا أسند إلى الواو إيه والياي إيه فإن أسند هذا إذا أسند له لوضع فعل يا صحيحة معتلكة ما معتل بالواو بالياي إذا أوي هذا إذا أسند مركي لو تيري أوي إلى الواو إيه والياي إيه فإن أسند إلى الألف دي لو تيريو لم تحذف لم يحذف آخر وآخر كيس اللي قويني مايو سين اللي يلي آخر كيس اللي قوينيو وبقية الألف ألف تي نواي باقي نقنسا أو وحيو نغنيا ما لا يدخله شيء بقلي وبقية الألف وشكيل والحركين يا ما قبلها بحركة تجانس الألف ألف تأمجان وهي الفتحة يعني فتقول واحد كقول ليس هل تغزواني وهل ترمياني ترمياني آخر كيف فعل يكون جوكته واضح اللي هو جماعة مش مجوكتين موكتاي ألف إثنين تيما للي حديرنا إياه فعل كآخر كيس ووضع هل تغزواني كي يدهانا هل ترمياني ما لا يدخله شيء واي صحيح وكسي حق جراء وهل تضرباني وصمر هل تضرباني وصمر انت وامركو صحيحها امعتن بالواو او بالياها اي وان كان هدو هذي اخر الفعل الف هدو يهي هدو يهي اخر الفعل الف هدو يهي فان وقع الفعل فان رفع الفعل كي يقول حمد اسلقوا انا اسلاح اللي سنة فان رفع الفعل فعل كي هدو رفع استو غير الواو والياء هذو رفع استو ألف بكبك واو ياء وحنين برفع استي وكل اللي قلبنا يهدي سما والمهم راح يهم وإن يكون في آخر الفعل ألف فاجعله منه رافعا غير تسخو بلا بي هذا وإن كان آخر الفعل ألفا فإن رفع هذو رفع استو الفعل غير واو والياء هذو رفع استو كالألف وهي والضمير مستتر وهي ياكل ميدة يا والاسم الظاهر وهي يا كلفه رميدة نون نسوه واي انت افرت هدور في عسته وافرت اللي قلبين ايه فإن رفع الفعل غير الواو اللي هدور في عسته كالألف وهي وضمير مستتر وهي يلا ما ذكال انقلبت الألف التي في آخر الفعل ياء فاجعله منه رافعا غير الياء والواو ياء انت وهي ايه وفتحت وانا فتحين ايسا ألف تي ألف وقلبوتي وإن كان آخر الفعل ألفا فإن رفع الفعل غير الواو والياء كالألف والضمير والياء المستتر انقلبت الألف التي في آخر الفعل ياء ويقلبو ميسا وفتحت أما فتحت وفتحت والله فتحنا إياه أيه سام محيدين قرد يا وفتحت محيدين قرد سأسوي
وفتحت نحو اسعياني اسعياني محيي هذا الف موتى هذا الف الف الحرية هذا اسعياني يا فتحي وهل تسعياني واسعيان يا سيد يا زيد دون وسوي ما واسعيان إيه وإن رفع واوا أو ياء حذف تأليف بقى لحذف ياهي وبقية الفتحة وباقي النقون إيساء التي كانت أهاتي قبلها وفتحة يكون رسي هي وودي أذينة أيها حركة مجانسة وضمة الواو وكسرة الياء فتقول واحد كقول سيا زيدون زيدون كيو هيه اها اها اخشون فيري شينتا واتي عرفت كوه رينجرتي فتحي هورت فتحه مناسبة صار حرف علها ان حركه مناسبة صار مركا حرف علها سي حركه صار كان كوه ريونا فتحه دي عرفت اي رينجرتي فتحي بو كليه وبقية الفتحة التي كانت قبلها وتنشين تصارني وضمت الواو وكسرت الياء فتقول يا زيدون اخشون ويا هند اخشين هذا إذا لحقت إذا لحقت نون توكيد مركي نون توكيد هلا شوية وإن لم تلحقوا ومسألة كرأي بابك أنا عنهين مكت هدايا نون تهيلي لنبا لم تضم الواو لقضي مايو ولم تكسر الياء لكسر مايو سير ليلي بل تسكنهما وسكون النساء فتقول واحد كقول يا زيدون ايه هل تخشون مع عبسان إيسا هل تخشون اهي هل تخشون اهي يخشوا ابوكت وفات علف ابوك يا زيدون هل تخشون ويا هند هل تخشين ويا زيدون اخشوا ويا هند اخشي ويا هند اخشي على كل حال وحال ربا ألف توحي كور ريو مناسب كينا دور ثالث دوني أو فتحة شين توأين لفتحية وايمر معي يا لي يأدى إيا ووضى فتحة ويقبل إياه إيك يأدى كسر أصلا هو أعطو لكن فتحة ويقبل إياه كور مرتو هاي إخشي بعض إيسا ووضى نك ضم أصلا هو أعطو لكن فتحة ويقبل إياه كرتا إخشون أكل تضيسا والله سبحانه وتعالى وآخر المؤكد افتح كبرزا واشكله قبل مضمر لين بما جانس من تحرك قد علما والمضمر احذفنه إلا الألف وإن يكن في آخر الفعل أليف اجعله منه رافعا غير الياء والواو ياء كسعين الساعية واحذف من رافع هاتين وفي واو وياء شكل مجانس قفي نحو شيء يا هند بالكسر ويا قوم مخشون وضم وقس مستوية مسوية مركة عشر كي نقول توكيد المرك ما قرأت ما ساك مع سلامين إناي عشر كيني وبن عرف صومر إنا إن شاء الله تعالى شو حوا كتاب كي جانا وبا سكتر تراوي وبا نير فادين أيه مركا وآخر المؤكد يفتح كبر زام وقتها وكان تضبطا إيو لما دي مسألة صحيحة هاي ما ركتا استدواتي اللي حين مثلا وجد صحيحة هيد وكان لوجر قيبنا قيب طهري وحيكو صاري سنيد فعل كمؤكد كآخر كيس حركة دي سحركة لآن تيس سدح قيبوت بيا هيد وحلا فتحين ايو وحلا حركين ايو مرفوع وحو مجانسة ايو وح للريب ايو مركة وآخر المؤكد يفتح كبرزاء ماشا وحكو شاقي وحي فعل كمؤكد كإنون تلح رستي خفيفية ثقيلة كي دون طهاءها تأه آخر كفعل كلفتحين يي وحين هاين أفر يلا باطن بي هاين مركا هل كاسي كوي ذي قليم وآخر المؤكد يفتح كبرزاء مركا وحي آنا لفتحين يين وشكوه بكسو استثرون يا أو بيت كاسا استثناء هانا مركا وحا لفتحين يواتسو أغاتين وحي أهاين فعل كي أمر إيا مضارع كو دون طهاءها تأه وأفر ما تمثل أورت أورف عستي ضمير مستطرة مركا أمر ضمير مستطرة في عستي هي مضارع ضمير مستطرة في عستي مركا لماذا مد والباء
وياي مرفوعة محاوجة ذا وياي فعل كآخر كيسة صحيح معتل بالواوي معتل بالياء معتل بالألف أمر كي أفرت آخر كي وياي مضارع يو أفرت آخر كي وياي سديد وي سديد أصور رفع استين ضمير مستترة سديد سماها مع كون النون خفيفة أو ثقيلة لحية توم واي لحية توم كوا حلو دريا فعل كيو ظاهر رفع استي مرك ظاهر مرك هذا واحد رفع سنية ومضارع أمر ظاهر مرفع سنية سدي أفرتي سي مرك مضارع صحيحة سوى معتلة بالواو أو بالياء أو بالألف أفرت مضارع وظاهر رفع ستي خفيفة أو ثقيلة سديد سديد أسكدر مرك لحية توم كي أفر الواتن كمسألة وآخر المؤكد يفتح كبرزاء مركا أفر يلا باتن مركا تكجوي ستوضواتن اللحدي وحي صوهري سديد مبال لقوين دوناي أفرتن ككالي وشكول يكوسو قليا مركا فيره وحيوكو يري وشكول حركيه هو ضميركا وحيقول نقونا يا آخر المؤكد كي وشكول حركيه هو آخر المؤكد كأه قبل مضمار ضمير هرتي لين أو لينة لين يلين وكان ماشي كسو مرني مكتاي تن مانتا لكن لين بالله كيان هو لين نيل ولا هي مالك واي و مضمر كو لين مضمر كو لين لينا صفه واي مضمر كو لين لينا مركا مضمر لين ضمير لينا هرتيسا وحد حركيسا بما حركه حركه جانسا أجنسيوبي يا ذلك المضمر اللين مضمر كاللين كا فعل كأورف عستي هرتيسة يا وحال حركين هيا مضمر كاللين كا ومجانسة كاسو من تحرك أي من حركة حركة تحرك حركين ويمكت تحرك حركو بدواي لكن حركة الوجد من تحرك حركة تحرك حركة وقد علم اللؤقاتي ها عكيره وحي لفتحين واد اوغاته وهدوسن كو انهين كو كل شيء دونن اوسن انهين كو المحايين فعلك يا وحي رفع استي ضمير ادوار بارز هي هذو ضميرك مستتر هي كما جرتو مركا وضع ضمير مستتر وقت هو غاي هي با واحد حركه مناسبه او باهنوا ايه نون نسودنا ايضا ما انت الضمير هبا هاته وحب ما انت قبل اخر كده والله سكوني ايضا او سبت النوق ويتاس يا وحالك هل يا مدبر لين هالك هل يا مدبر لين هدي لي راه دونا نون نسو بسو قليسو والضمير هبا هاته لين ميتاي لين وقت وحوي وواو يا الف وحركة مناسبة يكون رئيسي ألف الدفاع فتحة إذا ما يكون رئيسي لازمة وهو إذا يكون رئيان وهو إذا ما يكون رئيسي هذا الكسر مثلا الليل يا الليل ليل هذا مركة مرمض الليل هذه ليل هذا ضمير مستتر كمجر وإساقا دي حركة ومباهنة وحزوه قوية وإدمارين إساقا مستتر وإبا هاي ضمير كي نونسوهانا كمجر إساقا إلي الليل بان لين هاي واضح وحافعل كون رفع سنة يرى وحي هايين ليه مركا صدح باباش النوس وقليسا واو يي يي ألف مركو مرفوعي ويهي وفعل رفع سنة يي اسم ظاهر كمجرو إذا الضمير ما هيساقه نونو نسوان كمجرو إلا اللين ما هيساقه ضمير مستر كمجرو إلا نسوه مستر وحركة أي هرنعي ما بجربه صدح سخوص وارت المكتهي صدح ذا مركا هدو فعل كير رفع استو وحي كهري آخر المؤكد كأها فتح الله مساريه وحل صاريه وحا اور رفعتي اللينك اي سدخده واو واو جماعه يا المخاطب الف اثنين سدخده اور رفعتي وحا مناسبه يا صاريه مركه وافرت المساله اود غرانيسان افرتنكا وحا ويه فعلك اور رفعتي واو جماعه يا البارث المخاطبه الف اثنين يا سيدك بالله طاهر مري فعل في أورف استألف اثنين أمر هايا مضارع هايا لبوي مكتاي لبضاس فعل كأورف استي وفعل كأورف استي مضارع ما أمر كا وصحيح يا مدربة
معتل بالواو معتل بالياء معتل بالالف افرتاسو امره يا افرتاسو مضارعه او رفع استين الف اثنين سيدي سومو سيدي ده هدي الفتو محي هذا نونتو ثقيله بين قوني سيدي ده بارنت ديغو افرتن معاكو هري صدن يلا وحي كسو بحيان فعلك او رفع استين وهو جماعه يامر المخاطبه او حويه فعلك امر هيا يا مضارع هيا كو دونها هذه لبداس او رفع استين وهو جماعه ولبا لبدا او رفع استين يا ورث المخاطبه وافر افرتا او فعلك اخر كيسة ونقول كر افرتي صحيح مضمر ضمير معتل بالواو او بالياء او بالالف افر افر كله في مركه ولحيه طبعا لحيه طبعا كاس او اي ثقيلتها ينونتو اما اي خفيفتها لم يصد واي سديد ان سيها سن اوجي مركه افرتك مساله وش كله قبل مضمر لين بما جانس من تحرك قد علم يكسو جليا مركه ماشي وحا كوغو دمادي انتو كشيغي اسغا سدح دي قيبوده اهيد او قيبس اي تدواتك يحد مثلا او قيبس ميين مركي لا ايغو بحركة اخر الفعل المؤكد يو عدم حركتي سدح دي قيبود افر الواتنك اللي فتحين ايج واخر المؤكد يفتح كبر زي كو قشي افرتنك الحركين ما جانس المرفوعنا انت يكو قشي وانتو شاقمك بحاكو لمن انت قوسن شاقينو سيدادي اخر المؤكد كلا سكونين اي اوام حي فعل كلمدي سي قيبوت او رفع استين وينون نسوا اما صحيح هذا معتل بالواوي معتل بالياء معتل بالالف افرتاسو مضارع افرتاسو امر سيداداس او اي لو حي رفع استين نون نسوا اي نون تنقون اي سؤن ثقيلو سيداداس اي اذكو مشاق قنعي مركا دي وحكر اتكال قيبسي واي سوهرين محل الحركين مركة سكون بالحركين حاجة نقدر مركة والمم راح يفنه إلى الألف وإياك أبيات أنت صاحب دي إلى أتكجا دون حوق شيون أنت أدي أنت صاحب رمبا عقوب الله بي شنتي قيود مركة شنتي قيود محي هيد وحوي تدوات لحد مسألة قيب سك قيب سبيس إلى خمسة أقسام باعتبار إعلال آخر المؤكد وعدم إعلاله مؤكد كفعل كلا أتكين يا آخر كيس إعلال انتيسة إعلال الآن تيسة إعلال كدي حدا فأسوقلي هو كذا وكذا سوقلي آخر المؤكد بقى الإسكالي حتى مرفوعي والأسوقلي مرقى بقى لحد فياي يكوب بالله مرك محوكو يدي مرك واحد في المضمرة ضمير كي حدف مرك إيك المضمرة ألوية أفرس لما أعرف بقى إيك مرفوع أورتم يقول نقوني يي مرفوع لحب نقوني صما مرفوعة لحب نقوني هل مرك اللي غيرها وضمير تكالي ظاهر دوس النهي وحكى المحوها ضمير شنطة كلا ضمير واي مركة شنطة ضمير كا يا سدح بالينا هو حوي وهو جماعة يا ورث المخاطبة ألف اثنين كو أم يكون نروي هاي نوصل نقنون هاي موقت هاي نون نسوي إذا اللين معها هي ضمير هبا هاتي ضمير كمستطر كأنا هدواب مستطر وح مستطر وح لحتين وكسي فوق يهيبا مركة سدح حركة وبهاي هاي كما هو القبيل ساقه شيء وقال لي ما لا يدخله شيء وساقه كون نقوم دوره مره دون نقول حرف سرعي واحد ماشو حبانه يبالا مركة والمضمره والمضمره ده اوجي وامحي اي المضمره اللين واي ضميرك اللين كهو يكل قوين يقو ضميرك اللين كهو يقو نسوق بجرته هاي مستطر نهوري ومستطر اهايو محذوف وكسي فلقي هاي بمحبه لقوين بقى محذوف ولو وقت محذوف مستتر وكريين محذوف وواحد جوجي وهذا من الجوي مستتر وواحد من جوجين بقى ما يشوفه قدرية هاي مركب مستتر كاسيحون كسيفوك مركا والمضمرة وكلية هاي أشعس وحوية أشوا عهديو أي المضمرة المذكور واكي مضمرة اللين كابا اللوجي ده واحد في حذف المضمرة ضمير كان صومر ناي حذف وسد حذاءها لكن إلى الألف ألف أي هذا كله باللي مجويه وفيرسو وان قاري دوناي ألف لما قويو فعلك آخر كي هذا ألف تهي يا مر لقى البني مري اسكي جوغي ويو سي اسكي جوغي سو وارك دونتان مركة والمم مرح ذي فنه إلا الألف شانت مسألة بحي هاي مختلو قيب الني ما يحذف متصله متصل هو ضميرك هو مرفوعي واي مرفوعي سوح لقويني ما يحذف متصله
ما يحذف متصل وآخر الإسراعين فاعل كي متصل كهاي فعل كي نحن إيو آخر كي باوال إسراعينية ما يحذف متصل وآخر ولا مسألة أنت كوسو بلي كواسي والمضمر حذفنه ضمير كحذف وحده أو مع الآخر واي مع الآخر آخر والمضمر حذفنه سديد مسألة أو ضمير كي للحد فيه إيه اللي يتون مسألة أو ضمير كي للحد فيه آخر كا يا أنت سوق لهم طاع مركا فيري وحذف حذف المضمر مضمر كحذف يحذفنه حذف واضح مركا شنطق يا مضحايا هايين ما يحذف متصله أو ضميرك وما يحذف متصله وآخره أو ضميرك آخرك فعل مسقويني أنت سوق لك واس ما يغلب آخره وحاخر كيسا لقلبين أيوه وما يحذف آخره آخر كيسا وحل حد فيه يا هايه ومركو ألف كبوكيه يسوق لي كواسه وما لا يدخله شيء كوا وحي كسو هرواي والمبارح حذفنه وحي كسو هرواي نغن دونا كواسه وارك دونا انت بحاق لي مرك أنه قال بحاق شان لي لا مسألة والمبارح حذفنه لو قيبك شان جيده إلا الألف لو قيبك شان وامحي ما يحذف متصله وامحي وفعل كي ورفع استي يا فعل كورت صحيحة له فعل كي أو صحيحة أو رفع استي وهو جماع يأو المؤنث المخاطبة وصحيح سجى آخر لقوي مركا ما وجري هاد بكت وهو صحيح الآخرة وحل لقوي ده آخر لقوي وآخر معترونه فعل كي صحيح الآخرة قوي وكنا بتقول هو مركز أو رفع استي وهو جماع يأو المؤنث المخاطبة أمر أهيا إيه مضارع أهيا مضارع لما رفع استي إيه أمر لما رفع استي أفر ما هو أفرته مع كون النون خفيفة أو ثقيلة سديدس وحال قوين يا ضمير كون وما حي هرت أقول مرك ضمير القوين يكوش يا ضمير كون وما وين يأواي يوم بالقوين هيا مرنا كل وذا القوين وحتى سديد أوي مرة آخر كلا القوين وما يأدي وحال القوين هيا آخر فعل ولحية توني مرك هذا محين وشجني ضمير كي أو أما يأه أو كلي اللي وهذا فعل كسيح يعني ضمير كي أو أما يأه أو كلي اللي جوين وهذا فعل كسيح وهذا نسديد مثلا فعل كي صحيحة ثمانية تكون الفعل صحيحا رافعا واو أو يان بالواو بلا من رفع استي أفر وايبا لما لا سكر رفع استي أمر يهي لما لا سكر رفع استي سواء كان أمر أو مضارع أفر ما هو مع كون النون خفيفة أو ثقيلة سديد سبحان الله ضمير كلمة لقوينية حق إيدي ضميرك وحال الراعين يا آخر كي هذو فعلك آخر كي سكبك الله أما يأو كبك أو ديت الله أو رفع استو سواء كان أمرا أو مضارعا أمر لبضا كبك والله مضارع لبضا كبك وأفر أفر تاسو رفع استين أفرتن يا يا أما أفر تصرف عستين جدا لبدا ده أفر تصرف عستين لبدا سديد ويبكت سواء كانت النون خفيفة أو ثقيلة لحية طبنكا واي لحية طبنكا كصوب حذي فعل كي أو وو كبكو أما يأ كبكو سواء كان أمرا أو مضارعا رافعا لهما أو يألو رفعي سواء كانت النون خفيفة أو ثقيلة لحية طبنكا سنة متصل كي أو ضمير كا هي آخر الفعل اللي سوي الجوين إياه حق الكواسنا إلا الألف ويجري وقت ضمير كا دو ألف هي هاي أيضا لما تقوله هكو طالو إلا الألف تنوكو شيء قيو وألف تي ضمير كا هاد واي والمضارع ضمير كا إلا الألف ألف ضمير بو يعني ألف تا أيضا واي باقي هان وليد هذا خصوصا تفهم دون تاي مركا وحكو باللابي فعل كي هادو ألف وبكو مركا هادو صحيح هي أغاني هادو واو كوبك أما يا كوبك إنه أغاني والمضارع حذفنا وكذا هذا الني ومرك أي رفع استين واو جماعة يو يا المخاطبة لكن هدي أنت كل أفرتك رفع استين ويمن دون تايا وحيسوق ليس ما لا يدخله شيء عن شيء ينوي يسوق لي مرك وإن يكون اللي فعلك صحيح أغاتي والله قال هذا أو يوم الله بيستريني فعلك يوم معتول بلو بيان أغاتي سيان الله بيستري سدح هذا ما هو صهري فعلك يوم معتول بالألفة صهري مصور
وكو الشيء أقسام تدي وإن يكون في آخر الفعل ألف وإن يكون هذو هذا ألف ألف كائن كي في آخر الفعل آخر الفعل هذوسا وو يكون بكنة وكبك ألف وكبك صحيح نوا سوء جاني لبدي كان وسوء جاني هذي آخر الفعل ألف ويا هاي هاي سال يلي وح أقول رف استيئك وح أقول رف استيئك أصفر هدوية هاي ما البعلم أفتس والله قلبنا يا لبذا كله هدوية هينا ألفت آخر كمال جوينا مركب حكوية وأكون وإن يكون في آخر الفعل ألف فجعل يال هو ألف كاسة ألف كي واي وألف في آخر الفعل قا وكبك الفعل كواي فجعل يال هو ألف كآخر الفعل قا من منه أي مما كان في آخره ألف فعل كي آخر كيس من منه أي من الفعل الذي كان آخره ألف مما كان في آخره ألف مما فعل كي كان في آخره ألف ألف أو كاها تيوحي آخر كيس ألف وها ألف تاسه وحاد يشاء رافعا حاله يهي فعل كاس آخر كيس ألف أي تاي كل رفع سنة أيوه غير الياء والواو غير الواو غير الياء والواو ياء والواو غير كود رفع استي فعل كي آخر كيس أي ألف تهي لحبوا رفع سنة الله صومها واو ياء غرب أفرتي كره هذو رفع استو أوام حي وحور رفع استي ضمير مستطرة ألف وكبك ضمير مستطرة رفع استي ألف وكبك ظاهر برفع استي وهو مضارع ألف وكبك مونس ورفع استي ألف وكبك لمير وستر رفع استي أفرتها دور رفع استو آخر كي ألفتها يا أنبات كي ليس وحرفع استي دوح لقوين يا مجرى هدوي معنو ها أوام حي مكباشا ميغا سوق ليس طول مسألة كو سوق لي طول مسألة يا سوق لي اللي وافع ألف وكبك كليه مركا وحاوية وهذا وعشرة كون الفعل معتلا بالألف طوانك فعل كيو هذا كبك ألف رافعا لضمير مستطر أفرت بانجلين دون مكتب رفع سنة إيه إلا هو يساب صور ريبه رافعا غير أولا بوير مركا فعل كيو ألف كبك رفع استي ضمير مستطرة سواء كان أمرا أو مضارعا والله أمر ضمير رفع استي يا مضارع لم يرزق رفع استي صلوا ما هو مع كون النون خفيفة أو ثقيلة أفره أنت إدي أو كون الفعل فعلك أو هذاي رفع سنة يي ألف تكون كي رافعا لألف اثنين ألف وكو ألف كرفع استي أو نون نسوة مركا أمر أو لا بد رفع استي مضارع أو لبضا رفع استي سأفر معها ولا تكون النون لبضا إلا ثقيلة أفرت أفرتي أجي هي أو كون الفعل مضارع لمرك فعلك أو نقض مضارع رافعا لاسم ظاهر رفع استي كو واهل مع كون النون خفة أو ثقيلة لبا سديد يكون دمرك طبعا كاس أو ألف أو رفع استي كم التاي يا مبارك إليك ألف أكا جرتاي طبانكا وحي ألف كبوكي طبانكا جير وامركو رفع استي وحانا ووي أنا نهينة سين ليليا وحيوكو يره فاجعله منه رافعا غير اليائي والواوي يا أن ألفتي وعلى قلبنا يا أبا الله قد لقي أصل كذا وو أهايا اللي ألفت كل أصل ما كتبين موكت هي أكود دونها هذا وحو رفع استي وو بجوغي ما اللي ما أدين أيو هاي أما كي ألف كبوكي لما دون رفع استي واحذف من رافع هاتين بيسوق ليا مركو وحو كيره واحذف جو هرت وحو كيره فاجعل يال وان يكون هذو هذا في اخر الفعل الف الف هذو يهي يكون اسم جاد الف وي وان يكون الف كائنا في اخر الفعل فاجعل يال هو الف كي اه فاجعل يال يا هو الف كي اه لأن ضميرك ما يشؤونه ونقائفت واي فاجعل يالهو ألف كيا ومنه ألف كا اسكح عليه منه حال وكا هذي مما كان في آخره ألف وحي آخر كيس ألف أو هذي حال ألف كي هي رافعا حال يهي فعل كا إساقه آخر كيس ألف أين وقد تكون رفع سنة غير الياء والياء همزيك أبواني
شعر درتي غير الياء والواو ياء غير كود كرفع سنة حال وفعل كآخر كألف أي تهي هو هذا ياء أنك ياء الألف كإسقاء فاجعله ياء وحوي فاجعل ياء الهو ألف كي ياء أنت سعب مفعول أول كي مفعول ثاني يا فاجعل ياء الهو ألف كي ياء أنك ياء ساسويا من حاله كهذه ألف كاسه من الف مما كان الرافع مما كان آخره ألف رافعا حاله غير وليا وذلك كسعين يا سعو سعو ويا زيد سعين سعو حور رفع استي ضمير مستتر ألف وكبكي ضمير مستتر رفع استي ألفتي يسعى يأبى لقل بني إسعينا لنا واضح وحذف حذف مركة ألف كي حذف من رافع هاتين حال وكا هذه من فعل فعل كو رافع هاتين كريغتاي رافع إذن ووصفيه موصوف كي لما كاقوان وحذف حذف هو وألف كي آخر كا حذف هذا اللي قلبنا يتوان كاجير سيديد انجر والله قلب والله حذف وحذف حذف هو ألف كي آخر كهاء هي من رافع أي من فعل رافع هاتين من فعل فعل كون رافع هاتين لبدا كون رفع استنى أيوه وفعل كي ألف كبكي أمر هاي هي مضارع هاي لبدا أو رفع استنى واو جماع والله أو رفع استنى يا ورث المخاطبة والله بك لأفر أفر تصل نون تخففة أما ثقيلة هاي سديد داسه ألف تياد قويني هاي واو ذي يأذي أورف عستينا سديد جير أورف عستينا وألا باقيين سيلا يلي واكن وفي واو وعوكو يلي وشكل تؤبد وشكل شكلي حركو شكل ومجانس يؤجن سيوم إياه واو ذي يأذي وشكل شكلي شكل ومجانس أجن سيوم أكاضي أي قفية للراعي معناه اختير للدور تواي للراعة يكريان تاي في واو إيا ويا واو دي يأدى فعل كألف كبكي ورفع استي وحال الدور تاي أولا مريا إن حركة مجانسة واو دي الواد قدي يدر الحسن بيسا هاي وحاكو الرئيو ألف تكو الرئيني جرينة واد كربي انت كومو سيئ البعقيرة كومو شيك دوناي واكن مرك وذلك كقولي كوي آتكو قوشي إخشين يا هندو يا ذي محان حركين كسرة وهي كوريو كروناي جري مركا ألفت الجوكتين فالحادي أباقية الإخشاء هسك أحضر ين يا هندو بالكسر حالو كل هيا ويقوم قوموا هي إخشون أبصدا شين تكرنو وولي القد وظلم قد كله وولو جداي وقس قياس مسويا حال أتايكي وحول با ماشي سي فريسين ايو اسم ايو قرسين ايو قرسور ايو معنى مسوي كم مسوي هو قرسور ايو حالة تاي كاسك قياسو كلية فيري مركة الفعل المؤكد بالنوني مركة هذا سأفهمت وحا وحي ويسأوك لقلقل ايان واركد دونتا مركة واسك سهلا ان شاء الله تعالى الفعل المؤكد بالنوني مركة اللي الموقت هاي واخر المؤكد يفتح كبر وصوه مرتاية وشكلهم بشرح يدكو بالعبية أفرتك بس أنا باش أجلس وكل شيء هذا الفعل المؤكد بالنون إن اتصل به ألف اثنين هذا لحرسته أو واو جمع أي لحرسته أو ياء مخاطبة أي لحرسته حرك والحركين يا ما قبل الألف بالفتح وما قبل الواو بالضم وما قبل الياء بالكسر أفرتك بس باش أقول جرت أفرتك مسألة مرفوع هرتي سل حركين ما يجانس المرفوع هل كان يكون قليان أفر الواتن لفتي وصمرتي موكت وأفرت وحي أهيين 40 كون الفعل رافعا لواو جماعة أو جماعة مخاطبة سواء كان أمرا أو مضارعا وأفر هي صحيحا أو معتلا بالواو أو بالياء أو بالألف وأفر أفر تاس أو عاد كل فتي أفرتي أي هذا محوها أفرتي ما هي هذي فعلك وكبكي فعلك آخر كيس أيد وسديد ولحية
لحية توقعها سيخفتها وثقيلة طاي يا إيوه إسوا أعرف وزاني رفع إستاي سيدي دي سي أوينون تو أي نقون إيساؤن ثقيلة أي نقون إيسا واضح أفرتك باش سكون قليل حقا سكاليك ويحذفوا اللحد والمنظر حدثون صوب اللغة ويحذفوا اللحد فيها الضمير والضمير بقى اللحد فيه مركا أساق وكووسك دودوبة يا الضمير كاللحد فيه مركا لقيسا اللحد فيه وهدو فعل كالصحيح يا هاي أو جماعة إيوه يا المخاطبة أورف عدوا سديد مسألة ضمير كلمة اللي قوين إياه يضربون يضربون وهاي هدي وفعل هو وكبك أما يا كبكو أمر يا مضارع خوضر وأفر تاسي أورف عستين لبضاس وأفر كري يا والله بكري سديد أو خفيفة أما ثقيلة تهي لحية طبعا كاسنا وحال اللي قوين إياه ضميرك آخر كان اللي قوين إياه ويحذف الضمير بعد الحذف ان كان هذا هذه واو ضميرك او ضميرك اللي قوينيا ويبقى ولا باقي ليا ان كان اي في مره لما قويو فتقول واحد قولي او ضميرك هذا فعلك رفع سنه واو يعني صحيح عينه ضميرك ما قويني دونا هذا وما ياكل بكنا ضميرك اخر كان اللي قويني دونا ولا 16 مساله ويبقى ان كان الفا فتقول واحد قولي سا يا زيد زيدو يا زيد يا زيدان ده فتقول واحد كقول ليس حكوم باللابي ويبقى إن كان ألفت كذا باللابي كويل قويني موسى كم باللميتالك فتقول واحد كقولي يا زيدان لبدي زيد وهل تضرباني هي وفعلك صحيح أوه ألف واثنين رفع استي ألفت لقويني مايو هذا آخر كنا حلاق قوي ما بلعبه أي تاسو على باقي الوي هدو معطى اللحان لحان على ألف ولقويه ويا زيدون واكبر كتنو جينو ويحفظ إن كان الضمير ويا زيدون هل تضربون ويا هند هل تضربين ما يشن محاقو عن ضميرك وكلي واقو عن ما يحدث المتسير وسيدي دي مسألة هدوي وفعلك صحيح وهو أمر يا مضارع كودون ها هذا رفع استي واو الجماعة أما يا أمارة المخاطبة رفع استي يا فعلك صحيحة او امر مضارع او لبدا رفع استي وافر ها هاتو ممحوها خفيفه اما ثقيله سديده مساله واي والاصل وحوها هل تضربان النبوها تضربا تضرباني هل تضربان النبه ايوها اللي موقته يضرباني يضربون مركا نون تفعل ونون تفعل خمسها هذه الف ورسول والله وصلوا هذا اياك ريانا والله كرباء مركا والأصل وحوها هل تضربانن أيها وهل تضربونن وهل تضربينن ساسو مئهين ماشا مركا فعلك تضربان أما تضربون أما تضربين اسكا ونبط قبو أمبا نون توكيل لكين شدن وحماشي كتمت سدحون إني حقان اسكو حقان نون تشدن يتنكو الرئيسو مركا لأجل كراهة توالي الأمثال صدح شيء شد حرف واسكو نوعه اسكو حكسي وذا الكراهية سنة يدرت هذا ايا نونتي اخر تنها دنو توكيدا لغرض ما بالله كان لم يقوين ايه في فعلك اخر كيسة كوجة افعال خمسها نونتي سيهيد ونون رفعات يتفعلك وابل بنين يا مانتي يا لسك قوي ايه مركي لقو يشدك راد على مرك نونتي او ريبن ايو نون افعال خمسها ادبو يسويحي كور ري او ريبنا وما عرفو ثنينة أبو أو جماعة أو يا المخاطبة معين نقول هل تضربان هل تضربون هل تضربان هل تضربون هل تضربين تخاف ساكي قدرتيسة أيا مركي حرفك حرف علاه ضميرك وأوها أما يأوها وليس وين بايمين الزائد ايه وقال لقويني وقال لقويني يأذن وقال لقويني وقال الله ماذا يكون رئيسي تضربو اسكباقيال تضربون نعون يا تضربين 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 يدي قوي كثرة يكون رئيسي نباقيال هل تضربين نعون اما مركو هل تضربان النقود ما دام الف اي خفيفتها التغاو ساكنينك قول لو اتكيستا كسهل الف تأين لقويني هل تضربان واسكباقي حاني سمرك فحذفت النون لتوالي الامثال اي لكراهة توالي الامثال ثم حذفت الواو والياء لالتقاء الساكنين فصار هل تضربن وهل تضربن
ولم تحذف الالف لخفتها فصارها تضربان، وبقيت الضمه داله على الواو وكسر داله على الياء. هذا كله اذا كان الفعل صحيحا. ومركز وامحي ضميرك كلي لقوية. اما هذو فعل كمعتلي هاي ووحا اوكب كون واو اما يأيهين الف لبرهب ايه الف وعلى قلبنا اللي مقوين يأيدي هذو معتل نقضه ووحا اوكب كون يأيهين ضميرك رواد قوين واو دي اوكب كون واد قوين إيه. فإن كان معتلا هذو معتلي هاي اما ان يكون اخره الفا والف اولا قلبي دول حق ينك وإيمان دونها أو واو أو ياء. فإن كان آخره واو أو ياء هي حذفت واو ذي ياء ذي آخر كأها حرف علها هذا اللي قلنا إياه حذفت ولا حذف لأجل واو الضمير واو ضمير درت هذا أو يائه با لو قلنا إياه آخر كي واو ضمير لها واو ضمير كي أو ضمير كي درت لو قلنا ولا قلنا أي قال واو أيه مركي درت لو قلنا وحضرت انه قوينا يا انتو انه انتو قيد اين ايمانين با تغزو تغزو يا ترمي او كلوي ترميون يا تغزوون وين قمر كوريبا انت نوم بأذن كريبا لأجل واو الضمير يا هل ترميون يا داس يا هل تغزوون واو داس يا نقوينينا مركز هل تغزون هل ترمينا دهينا تغزون محايا لتغزوون تغزوون استثقلت الضمة على الواو استغزو سماها مركي لقوا يي تغزوون تغزون اسكن قنيسة ترميون يا الضمة كقاط هرّي بطئين التغساقين أما سكن القوبة سوف تبطع على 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 الياي حين قنيسة ترمون أيضا مركة ترمون يا تغزون أه يلون توكيد إيماني مركة ترمون تغزون ترمون ترمون النده تغزون النا لتوالى مثال بنوت اللوجين يا ترمون تغزون وودي بالسك جوين أيضا آخر كي ترمون تغزون في المركب تاس خوص وضعي مركب وحوك يلي فإن كان آخره واو أو ياء حذفت وودي يدي آخر كي أنت هنا نوم بإيمان بق لأجل واو الضمير أو يائه وضم والقود ما بقي قبل واو الضمير وكسر ما بقي قبل ياء الضمير فتقول يا زيدون هل تغزون وهل ترمون ومركب وجوكت ويان ويا هند هل تغزين وهل ترمين مركب يأجوكت ويان سواء هين سواء سكا وانظروا وشينا تن وضع ركتابي تن تغز تغز تغ وحيه تغزوين إيوه ترميين يعني مركي ورسيه مركب مركو هذا كون نقضي ويا هندو هل تغ هل تغزينا تغزي وينا وودي هراء وقيني مكت وهل ترمينا ترميينا يا هراء وقيني مكت ترمينا وقصة بحي فإذا ألحقته مركب هل يشيسو هي نون التوكيد آذ هل يشيسو أو هل تغزينا يا هل ترمينا يا هل تغزونا هل ترمونا كون أي نور توكيد ما دو فعلت به وحد كفر ليس ما فعلت بالصحيح معي يا انت بلابي تغزون يا ترمون يا تغزين يا ترمين النونتي نونك روح شذا ما دو فريساني التقاء ساكنين بعد دعي محون نقول دونا هل ترمون هل تغزون هل ترمين هل تغزين ما هل ترمون هل تغزون هل ترمون هل تغزين هل ترمين مركزا لبدي النون نونتي ورفع لك اللي قوينيا وحين نقول هل تغزون هل ترمون هل تغزين هل ترمين انت قصة كنين بعد عاي مركز هو حال قوين حرف علة وكي ضمير كاها هراء وسي قوين او اخر الفعلية يا قوين هل ترمون هل تغزون هل ترمين هل تغزين حرف علة دواكا بحي ماشي زادي يأذي سكو حسنة يا فإذا ألحقته مركز هليشي سنون التوكيد فعلت به ما فعلت بالصحيح فحلفت نون رفع الحذف إيسا مركو هراء مركز كواس بحان انت قصة كنين بعد عاي وواو ضمير بعد قيني أو يائه بعد قيني فتقول يا زيدون هل تغزون إك حرف العلو دواتك كو فعل كو بكي هران أسي قيني كو ضمير كهانا مركا هذا النونت اللقو يالله عيقنا هل تغزون وهل ترمون ويا هندو هل تغزن وهل ترمين وهذا إذا أسند إلى أو إلى الياء أو إلى الياء أما هذه ألف لو تيري ميا إيا هذه ألف لو تيري ألف لما قويو
وإذا أسند إلى الأرض هذه وإذا أسند هذه لو تير إلى الألف لم يحذف آخره آخر كل قوين مايو وبقية الألف وباقي أهانيس أما صحيح هذا معتل هذا وشكل والحركين يما قبلها بحركة تجانس الألف حركة ألف أم جانسة يا الحركة وهي الفرحة فتقول هل تغزوان وهل ترميان والممر أحذفنه إلا الألف ألف على باقي لي هذا هيا وإن يكون في آخر الفعل ألف صلى مرك فعل آخر كده ألف تهي واكا طوال مسألة والله قلبنا يا ألف تس صوما لو مسألة أنا ألف تهي لحد فيه يا حوجي سديد مسألة يعني طوال مسألة وأفر لكم رفع استوعة ألف تهي قلبنا سديد مسألة والله لكم رفع استوعة حسنا لو جداي ألف تهي لقوينة واكا فيري وإن كان هدوية هي آخر الفعل ألف ندوية فإن رفعها دور رفع عزو فرس أفر وأنا شكر ربنا أنتو كوشة غير قرد فإن رفعها دور رفع عزو الفعل غير الواو والياء وأفر تي كلا بالمثال كالألف يعني من المثال إنه سكوه شجر كالألف وكيرة وهي ألف الدولية لا هو شجر في موته كالألف وي والضمير المستطير وي محال ميدا وكالظاهر وي وكنون نسوة وي أفر تاها دور رفع عزو إن غلبت الألف التي في آخر الفعل ياء وفتحت وأنا الله فتحنا يا ذا يا ذا نحو إسعيان محيا يا ذا كل فحدي ألف ألف ورفع استمك ألف فاعل كما يشوف هذا حرف على الله فلا فتحنا يا وفتحت نحو إسعيان وهل تسعيان وسعيان يا زيد هذو ورفع استمك يا والله ميتكي تسعي اهي مركو اورف عيسو والله ضمنا تسعينا ينقن يلو جوقت مكت ودي عرفتي انا قلبينا لكن واد غدي مخايله هديا اورف عيسونا تسعينا واد كدبي وطن ايمان دونتو اهي هدي حركه مجانس ان ربا يلا ساره مركا لا فخيني كو شيغي وها ويهي وا مركي الف كدنبايسو أما ضمير مصدر ورفع سنية واي أما ظاهر ورفع سنية مركي ألف كذا هل تسعياني هي أما ظاهر ورفع سنية اسعينا يا زيد مضارع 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 على رفع سنكراي لا يسعينا أكرت لا يسعينا زيد لا يسعينا لا يسعينا زيد وكلتوي ظاهر رفع سنية أما إسعيادا يا زيد أو أمركا أما ألف إسعياني أما نون نسوة هيا هدو سيا هدو يا رفع سنية أما أو رفع سنية محالة دي جري وهو جماعة وقال له سلمي يا هدو رفع سنية أها هدا يا كدميسو هذه واو رفع استينا تسعيوننا واي والي قده محايا الواو جماعة ماشكو قواني مكتا قواني مكتا تسعيوننا يا اذا مركا قوتا الله ما ها ضمير واتي اخر فعله تسعيوننا يا هندو اسعيوننا يا زيدو وان رفع واو يا واكن اخشاب انا اسعابكم مثال سنة مكتا اخشاب اصاب نوصو وضع وان رفع واو او ياء سوء أنا وحكاك سكدمريه وإن كان هدوء هذا آخر الفعل هدوء هي ألفة هورتا دبالي وإن كان آخر فعل ألفا لو مدوي كألف كبكو وإنه رفزه بي أرفع استو أسنا بنو صوى دابا حبايا نسيبو بنتاس إنه إنتي كان رفع استو أوام حي لمين وسطرة ألف إثنين اسم ظاهرة نون نسوه وعد قلبين وانا اذكره بي انتبه كل قدر يقول نوصة وغاستك وحبايا نسي اردن وابكن فيه لمرك وان كان اصابه ولا قدر لكن سيابه نوصة وضع وان كان اخر الفعل الفا الدنيا فان رفعها دور حساء الفعل غير الواو والياء وامعي كالالف وي وضم المسوطة وي محالة ميدان له وكالظاهر وي وكالنون نسوة ويس افرتها دور حساء
إن غلبت الألف ورت التي في آخر فعل ياء وفتحت أفر طوال فتحنا لبدا من اللقود من الوزوي أساب نوصة وضع وفتحت نحو إسعياني وهل تسعياني هيا وسعينا وحكوشة إساقوا رفع استي ألف إثنين إساقوا رفع استي ضمير اسم حكام غن إساقوا رفع استي لتسعينا زيد أوكريتوي وظاهر رفع استي إيو إساقوا نوصة رفع استي وإن رفع واوا أو ياء سيل ليلي ألفت لما قلبيني والقويني حذفت الألف بأن لحذفي وبقيت الفتحة فتحة كوري جرتنا ويباقي أهاني التي كانت قبلها أهد وضمت الواو ولا قضية وكسرت الياء ولا كسر الياء فتقول وعد قول سيا زيدون اخشونا ويا هندو اخشينا شيقي مركا عرفت جوكت اللي كرقبي واشينت كردو وودينا قضية دينا وصلو هذا إذا لحقت نون التوكيد وحاصرا أن شيخ شيء وهدين نون التوكيد ما دي هدين نون التوكيد إيمان سيلي لي إيه وإن لم تلحق هدينا إيمان هو وإن لم تلحق هدينا هليل هو وفعلك ألف تكبك ها هدينا نون التوكيد لم تضم لم تضم الواو ولم تكسر الياء بل سديلسا تسكنهما وسكون نيساوي فتقول وعد ويا زيدون زيدون هل تخشون زيدون تي هل تخشون مع عبس نيسان ترضون أكلتوي وراك جرتي ويا هندو هندي هل تخشين مع عبسنيسا ويا زيدون اخشوا ويا هندو اخشي ولم تعلق خفيفة بعد ذلك والله سبحانه وتعالى أعلم.